هيء ڳنڍي نينهن ناتو نڀائڻ نه آيوئي، اي روواري سڄڻ پو کلائڻ نه آيوئي، اي ڳنڍي نينهن ناتو نڀائڻ نه آيوئي، اي روواري سڄڻ پو کلائڻ نه آيوئي، اي روواري سڄڻ. بيهه ته توکي مان ٺاهيو ٿي کلايان. نڀاڳا، سر کائي ويو آهين. اي ماسي، اي مار م، اي مون کي مار م، اي مون جو ڪهڙو ڏوهه، اي آئون ته ائين مڙئي پئي گانو ڳايو. هان، اڄ مان تنهنجي کل لاهي ڇڏندس. نه ڪم جي نه ڪار جي، ڪلام ٿو ڳائي، فنڪار جو پٽ ٿيو آ. هن. اي ماسي، اي ماسي، اي ماسي، اي تون ته منهنجي مٺڙي ماسي آهين نه. مٺڙي ماسي، اڄ مان تنهنجو ساهه ڪڍي ڇڏيندس. اري نه پر ڇور مان ڇور مري پوندو. گهوڙا ڙي، رن منجهه طاقت ته ڏسو. اي مون کي، اي مون کي ڇڏ، اي مون کي، اي رب جو واسطو مون کي ڇڏ، اي گلڙا هاڻي ته مون کي بچاء. اي سيٺ، اي سيٺ، اي نڀاڳا ڪهڙي گهٽي ڪئي هئي، اي ڪو پرڻي. اي بابا هٿ ڪڍ، اي گلڙا مون کي ڇڏ. گلوڙا ڇا جو، اي رن پرڻائي پادرن لاء آئي. اي گهوڙا ڙي آفت، اي اي مان ته مسن جي هيٺان اچي ويس گهوڙا، اي گلڙا، اي مون کي ڇڏ، اي گهوڙا ڙي. اي ڀاء، آئون مري ويندس. اي خدا جو واسطو ڏي مون کي. اچ ته گرڙو به خبر ٿي وٺان. اي منهنجي توبه، اي منهنجي گيسي، اي ڪهڙي مصيبت ۾ آئون ڦاسجي ويس، اي مون کي ڪهڙي کٽي کنيو جو اهڙي بلڊوزر سان مون شادي ڪئي، اڙي خدا جي ڪا مار پوندي گلوڙا، ڪهڙي آزار ۾ مون کي وجهي ڇڏيو، اچي ته ڪانه ٿي. وٺي ڀورا ڪٿ؟ اي ڪاڪا پٽيليا، اي ڳچ ڏينهن ٿي ويا آهن ته زمين تي ڪين ويو آهيان ۽ سوچيم ته اي چڪر هڻي اچان. هوء ماٽي هوء، روزي ري پر گهور ڪرڻ خاصي وات اهي. اي هائو نه ڪاڪا، اي تڏهن ته وڃان پيو. اي پر ڪاڪا تون ڪٿان پيو اچين؟ ماٽي ڀورا هون هيڪي گديار ماڻهو ۾ پرو ڦاٿو، اهي سمهون گيو اتو. اي ڪاڪا، مون تو جو مطلب ڪين سمجهيو. ماٽي اهي نڀاڳي مٺل ري وات ٿو ڪران. هائو، اي کوڄاڙو ٿيو هن کي. ماٽي نبوڙي ري گهر به اهي ري گهري. هائو، او. سلوڙي ري گهر به اهي ري گهري. اي ڪاڪا پٽيل، اي ڪي ٿو چوين؟ ماٽي مينهن مٿي راڻي خان ري لت ڳري ٿي پئي اهي. هوء، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. اي هائو ڪاڪا، اي تون ڇا ٿو سمجهين؟ مهان جي ڪوشش اهي، مٺل ري گهري نبوڙي رو ويهان ٿئي. هوء. اي ڪاڪا پٽيليا، او نڀاڳو بلو اچي ويو. اڙي پٽيل ڪڄاڻو پيو چئين؟ ماٽي سليا، هون ويهان ري وات ٿو ڪران. هين مٺل ري مرضي، جڪي نا ڏڪري رو سڱ ڏي. اڙي چڱا مڙس، هينئر پئي چئي، آئون مٺل جي گهران نبوڙي جو وياهه ڪندس. اي سلو، اي ٿڌو ٿي ڳالهاء ٿڌو، اي ڪاڪو پٽيليو نندڙڪو ڪينهي. ڀوريا، تون اسان جي وچ ۾ مه پو، هي پٽيل منهنجو وياهه ٿو جوڙي. اي سلو، ايترو تڪڙو مه ٿي، اي ڪاڪو پٽيليو اسان جو وڏو آهي، اي لٺي سي جهوري نه ڇڏيائين. ڀورا تون اسان جي هٿ جهوريندي، مٿو ته خراب ڪونه ٿيو اٿئي. ڀاٽي سليا هين گهوريو گهوريو اهي وات نا ڦٽي ڪر. اي ڦٽي جا سڪا اڀي اچ ته تنهنجي خبر توکي نه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.